باب السماء الأكبر، باب السماء الأكبر، باب المراد، باب المراد. أمن يجيب المضطر إلا الجواد. اللي عنده حاجة، أمن يجيب المضطر إلا الجواد. الحاجة ما حد لها، اطلبها من أهلها. حاجة ما حد لها، اطلبها من أهلها. اي والنعم، حاجة ما حد لها، اطلبها من أهلها إلا الجواد، إلا الجواد. يوم تنسد الأبواب افتحها الحسينية. هذا النص ولا تستعجل، فدوى اروح لك النشمي. يوم تنسد الابواب افتحها الحسينية، وقرا له 3 ايام، الشمس تقرا له لطمية، الشمس تقرا له. هنا يا مضيع الجارات تلقاها بتعازية، هنا يا مضيع الجارة تلقاها بتعازية. قبل لا تحكي بالحاجة تقول لك أمه مقضية، قبل لا تحكي بالحاجة تقول لك أمه مقضية. والكاشف كرب مولاه دون جفوف شال الواه، اللي يذكر للجواد بآش يصير أم الزهرة ما تنسى. على هواك، أم الزهرة ما تنسى، ما بين باب ومنبر هالليلة طوف، ما تريد من الكوثر خالي الجفوف. كل شدة هذا حلها، الحاجة ما حد إلها إلا الجواد، إلا باب السماء الأكبر، باب السماء الأكبر. عافية، إيه هو هذا جوابك، عافية. حاجة الحاجة ما حد إلها، اطلبها من أهلها، حاجة ما حد إلها، اطلبها من أهلها إلا الجواد. شو تسوي؟ إلا الجواد. اركض للحسينيات على المولى البكي ذمة، اركض للحسينيات على المولى البكي ذمة، واقعد وين يم الباب، هنا قالوا مكان امه، هنا قالوا عافية. اركض للحسينيات على المولى البكي ذمة، واقعد وين يم الباب، هنا قالوا مكان امه، هنا قالوا مكان امه. خلي البيت واقرا البيت، بتتنزل الرحمة، بتتنزل يا بيت انا الوالدة يا حسين، يا ابني والهج بكلمة، يا ابني والهج بكلمة، داعت صدر حبيبك والضلوع، ننسى جفن غريبك من الدموع، وداعت صدر حبيبك. ننسج جفن غريبك من الدموع، والدمعة تهلها الحاجة من لها إلا الجواب. باب السماء الأكبر، باب السماء الأكبر، باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد، باب السماء الأكبر، باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد، حاجة ما حد إلها اطلبها من أهلها، حاجة ما حد إلها اطلبها من أهلها. شلون تدخل المجلس؟ اي على رسلك بلا تحضير، احجيهن على الفطرة، طلعن من قلب مهضوم حيل تحبهن الزهرة، طلعن من قلب مهضوم حيل تحبهن الزهرة. يلقبون الجواد شلون يردك صاحب الذكرى، يلقبون الجواد شلون يردك صاحب الذكرى، أمن أم ضلع مكسور هي الكسرة كالجبرة، هي الكسرة. اسمع بس ما طلب حصيرة، بس ما طلب حصيرة بمدفن أبوه، ولا على هالغيرة وسد أخوه، بس ما طلب حصيرة مدفن أبوه، ولا على هالغيرة وسد أخوه. قلها انت اسألها الحاجة ما حد إلها إلا الجواد، إلا الجواد. باب السماء، باب السماء الأكبر، باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد، باب السماء الأكبر، باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد. الحاجة، الحاجة ما حد إلها اطلبها من أهلها، حاجة ما حد إلها اطلبها من أهلها إلا الجواد، إلا الجواد. المسموم من منحور مثل جده بقى وحده، 3 أيام من عاشور ماخذ شهر ذي القعدة، 3 أيام من عاشور ماخذ شهر ذي القعدة، بس كل العزا والنوح على الماضى الصدر عنده، بس كل العزا والنوح على الماضى الصدر عنده. مو سمر الدلالة الحافر والصالب جبده، مو سمر الدلالة الحافر والصالب جبده. كل الآه والياوي على داسو بصياح الخيل، أيتام خذاها الليل ووصاله خذتها الخيل، ما حد فزع له إلا ذار التراب، ما صحمة يحمله يوم المصاب، ما حد فزع له إلا ذار التراب. ما صح متن يحمله يوم المصاب، لو مالت بهلها اطلبها عافية إلا الجواد. وباب السماء الأكبر شباب، باب السماء الأكبر. خادم ممنوع على عين باب السماء الأكبر باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد، اطلبها من أهلها حاجة ما حد إلها، اطلبها من أهلها حاجة ما حد إلها إلا الجواد، إلا الجواد. هم المأتم المسموم إذا همك علي حضرك، إذا تريد أمير المؤمنين يحضرك شلون تستهم؟ هم المأتم المسموم إذا همك علي حضرك، واقرأ على الحسين اليوم اخذ من الجواد أجرك، اخذ من الجواد أجرك. لو رايد أبو صالح بهذا المجلس نظرك شو تسوي؟ لو رايد أبو صالح بهذا المجلس نظرك، نيابة عن أبو فاضل انوي تلطم بصدرك، نيابة عن أبو فاضل انوي ليش؟ القطعوا له إلى جفين حرم من اللطم الحسين، احدي له لطم ايدين، شوف الدنيا دين بدين، شوف الدنيا دين بدين. كل حاجة لك مقضية بهذا الونين، تدعي لك المسبية ومنو؟ وأم البنين. كل حاجة لك مقضية بهذا الونين، تدعي لك المسبية وأم البنين. بمن؟ بدمعة للكفلها الحاجة، الله الله، بدمعة للكفلها. خادم صغير على راسي عمي، إلا الجواد. باب السماء الأكبر، باب السماء الأكبر باب المراد، أمن يجيب المضطر إلا الجواد، باب السماء الأكبر باب المراد. خادم خادم على راسي خادم إلا الجواد. يلا قولها، الحاجة ما حد لها. الله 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 الله.